سلامات عزوز سلامتنا يبصحكم كبرات تخاتلتي مدبنا راديو سرت نلو ما انت دما حفشوا على توزينات حيزنا لكم متينا لنا سناي مكتتالي قبرلكم نابلكو نام مدبنا كمرحكم زمشمشة وطر إثيوبيا أبقيح بحري ناوسغي متصالو أمونغو إثيوبيان يرتران زولو وطري زواو سقات يلا علالو حانت خابزن هاقرات جن نزخونا نقر زمتانا دلواتينا بمبال عزيبو نتصور تقلت على كان محيدة صومنات قدماي مينستر إثيوبيا أبي حمد منقسي إثيوبيا نقل كفال نايكيح بحري نمركاب كونا خالق دخونا مدب نايكينات مسي إرترا خمزي بلو قليتو خمز نبرة ززكاريو إذن زهبن قالات جن بقلتي سلاماو خمسلا يخلا كوان تخونا بدحر مغارجا جن من قصا سراويت تهاجر وتهدراو لممداتن بوليتيكاو چاوچاوتان منو بملو كال نغري زحبر لكعو إذا خلو ناتبهالنا تقبرن إرترا نحنسابوكا بسنبادة سماي بلتن منقص إرترا نزو قداي بهداتي حيزوات أنيحو إذا دما رئيسة أمامنتو أبلع على خمزة سافف زوليو زرقت أنيحو مس إرترا زباو غربت زولون كالوت هاقرات كم زحبرا حيلتات مكل خال إرترا بفلاي دما أب عسبن كبابيون صعوق نايتساتا مكتتال غيرو خمزوليين زحبرا زولوا إثيوبيا نزم مسمر دوب كتساقر انت دفيرا إرترا دلو تترعي كونتن بعب حيلي ملاش كهوبيوم زبلا زلوا حدا كابل علوت كيلات ستا زوا قبطي أبزهابا حبريتا من قبط مدبر زينا منقستن سراويتن إرترا سق كبل يخيليو جن دخومات هيكونون سراويتهم سنسرعات زلوا أبو قدما أزيوم تررتن مكراتن يوم قبل علل اللونتهم دما زخونا يخون متكعتي كابي إثيوبيان تمتشيوم إثيوبيا أب تاريخا زيتر السعو ملاش كتقبل مخانا أي تارات إرنيلو نبوزحات قالوا دما أبي أحمد بعلو بمتأممان سراويتو رقص عنيا خمزي كوني يأمنو أمونغوزو وشتاو مفللاين بوليتيكاو زي مرققاتن النعبي زغيد زولو إثيوبيا قطباو من محياش نختركب كيح بحر زبل زعبات تخفتو زلا تعقستي إرترا نمفتان ديو ويس أمناي جزاء رأسا زبيتاو قالستات نمزنبال ديو نبوزحات كي إلا بوليتيكاتات كرنا أفريقا نتصر أيكون اللوم زولو اتملسي زغونة يخون مرقص إرترا بره زولو هزباو سقات يلن دراما يلن نبدحر مغارجا زمت زشخع هبو بلاغن دلوي زولو إرترا بزعبا كينات ايتزارب نيازلا جن نسلامون ايتلمن نيازلا بكا كوفيلا تعزب يازلا ختبل يغلل إثيوبيا زغونة جيغا سقومتن توسيدا جن كابس مرا زمت ملاش قلطوفن زير السعن خونيو إزي كقداي دوبنا العليو إزي بزعبا هجراو كبري زوبا وحيلي كومون كساب حجي أب تحت مريت زند زولو تاريخو بسلاتات إيو نحججن إثيوبيا ملحسا غيرا أفقدو معكنا زيناتات تقعر ألا إرتراغن دلوتو خينا كموترو دوي لالا شمونتنت 4 بليون دولار زبتصح عدا إثيوبيا أبزي سومونزي إثيوبيا مس هاجروين على كحتا شمونتنت 4 بليون دولار جزيف سمم عداق مود بعدا الرقاقيتا إذا دما ني إثيوبيا صبو زينا وكان تخونه كيكونون يخيليو مخنياتو إثيوبيا عدا أيتسر زلان زولو تداناقي تراي زولو حجي تهاجر كفلت عدا كساب كلتشعن عيسان شمونتن كتساقاقرو مخانا حبير الله إذا دما نتهاجر نحتير جزء أستاد كلتا نتبع 5 بليون دولار كتقطب كخلايو تقلال لا جنزب جن كخفل له إذا مالت تقلال لا جنزب بتحاتو زلعدا بحجك وسخ إلن حتى نبوزحت نبرت تهاجر كوينوهم زلوجن إثيوبيا بحكي قطبات عبد يا زلا ويس أبشاف نيجدليا تلتلي زلا ملس زيبول حتى كوينوهم علو إثيوبيا حجز كتلم من سنيحة جينا حتى لمنا حجزا كي تملس خلوجن قداي كفليت عدا أبو ترأتي والو إذا حجي سمم معتياتو زلا دحرني عمتات قطباوه كتيو زمت زلو إذا مالت أعناو كينات حد سماي زعرقة وقاتات نبرت فشلت بوليتيكا ومرجع كومون زفسس عقر هابتوات أي إذا حجي سمم معجيراتو زلا هي بايكونن انتاي دقا متصوديا نايكو ماريو إذا حديش سممع بتغط استفر مخينو إثيوبيا مستناي 3.5 بليون دولار بروغرام IMF كتسمى مع خمزلوان بترير وطنن صنع كتتلن استفر ميو منقستي إثيوبيا دما ولا كان مستنفاس عدل ترخبه عينتو واشنطنن باريسن بيجيننجن أب رئيسيو خمزلو يوزر داكا
ሕቶ ንገለ ውልቃውያን ጋዜጠኛታት ፖለቲካ ናይቲ ሃገር ኮይንዎም ዘሎ ግን ኢትዮጵያ ነዚ ውዕል ንኽትረክብ እንታይ ኣሕሊፋ ዘላ ዝብል እዩ። ሕጂ IMF ኣብ ልዕሊ ፖሊሲ ኢትዮጵያ ክንደይ ዝኣክል ቁፅፅር እዩ ዘለዋ። ሎሚ ዕድኣ ክትከፍል ዘይከኣለት ሃገር ድሕሪ 4 ዓመታት ግን ዝያዳ ክትከፍል ምዃና እዩ ዘረዳእካ። ገለ ስነ ቁጠባውያን ዝሃገር ድማ እዚ ዕዳ ንምድንጓይ ናይ ጸሎት ዕድል ንምርካብ እምበር ንህዝቢ ኢትዮጵያ ብሓደ ለይቲ ለውጢ ተቐይሮ ክፈጥረሉ ዝኽእል ኣይኮነን ይብሉ። ኣሜሪካ ኣብ ኮንጎ ቢልዮናት ዶላር ከተወፍር መዲባ። ኣብ ጉዳይ ኣፍሪቃ ላዕለዋይ ኣማኻሪ ፕረዚደንት ዶናልድ ትራምፕ ዝኾነ ማሳዶ ቦሎስ ዝሓለፈ ሐሙስ ኣብ ዴሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ኣብ ዘካየዶ ምብጻሕ ኣሜሪካ ኣብታ ብማዕድናት ሃብታማት ዝኾነት ኣፍሪቃዊት ሃገር ናይ ቢልዮናት ዶላራት ወፍሪ ከተካይድን ኣብ ምብራቃዊ ክፋልቲ ሃገር ዝካየድ ዘሎ ግጭት ከዓ ደው ንምባል ክትሕግዝን ከም እትደሊ ሓቢሩ። ዴሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ከም ኮባልት፣ ሊቲዮምን ዩሬኒየምን ዝኣመሰሉ ዝተፈላለዩ ክቡራት ማዕድናት ብብዝሒ ትውንን ሃገር እያ። እዛ ብማዕድናት ሃብታም ዝኾነት ሃገር ካብ ነዊሕ እዋን ኣትሒዞም ምስቶም ኣብ ምብራቃዊ ክፋል ዓሪዶም ዝርከቡ ዝተፈላለዩ ዕጡቃት ጉጅለታት ኩናት ከተካይድ ንምጽናሕ ጌና ተካይዶውን ምህላውን ይፍለጥ። ኣብ ዝሓለፈ ወርሒ ኮንጎ ብሓደ በዓል ስልጣን ኣቢላ ንማዕድናትን ጸጥታን ዝምልከት እማመ ናብ ኣሜሪካ ከም ዘቕረበት እዩ ዝሕበር ጸኒሑ። ከም መቐጸልታ ናይቲ ዘቕረበቶ እማመ ኸኣ ላዕለዋይ ኣማኻሪ ፕረዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ጉዳይ ኣፍሪቃ ማሳዶ ቦሎስ ምስ ፕረዚደንት ኮንጎ ፌሊክስ ሼኬንዲ ኣብ ከተማ ኪንሻሳ ተራኺቡ። ብዛዕባ እቲ ብኮንጎ ዝቐረበ እማመ ከም ዝተመያየጠን ንምትግባሩ ኸኣ ክልቲአን ወገናት ከም ዝተሰማምዓሉን እዩ ዝሕብር ዘሎ። ኣብ ኮንጎ ኣብ ምስራሕ ተንቀሳቐስቲ ቴሌፎናትን ናይ ኤሌክትሪክን ተሽከርከርትን ዝውዕሉ ብርክት ዝበሉ ፍሉያት ማዕድናት ዝርከቦም ኮይኖም ኣብዚ እዋን ብዋንነት ቻይና ዝኾነ ኩባንያታት ይዕደኑ ምህላዎም ይግለጽ። ኩባንያታት ዕደና ኣሜሪካ ብኸመይ ኣገባብየን ኣብቲ ዕደና ክሳተፋ ግን ንጹር ኣይኮነን ዘሎ። ሩስያን ህንድን ሓበራዊ ወተሃደራዊ ልምምድ የካይዳ ኣለዋ። ኣሃዱታት ሓይሊ ባሕሪ ፌደሬሽን ሩስያን ህንድን ኣብ ገምገም ባሕሪ ቤንጋል ህንዲ ን3 መዓልቲ ዝቐጸለ ናይ ባሕርን ኣየርን ሓበራዊ ወተሃደራዊ ልምምድ ከም ዘካየዳ ሚኒስትሪ ምክልኻል ፌደሬሽን ሩስያ ሓቢሩ። ብመሰረት ነቲ ልምምድ ኣመልኪቱ ብፌደሬሽን ሩስያ ዝተዘርግሐ ወግዓዊ ቪድዮ ወተሃደራት ክልቲአን ሃገራት ሓቢሮም ዝተፈላለዩ ወተሃደራዊ ልምምዳትን ከካይዱ ድሕሪ ምቕናይ ወግዓዊ ናይ መዕፀዊ ጽምብል ናይ መወዳእታ ገምጋምን ንምክያድ ናብታ ኣብ ቸናይ እትርከብ ወደብ ተመሊሶም። እቲ ኢንድራ ብዝብል ስም ዝፍለጦ ወተሃደራዊ ልምምድ ኣብ መንጎ ሓይሊ ባሕሪ ፌደሬሽን ሩስያን ህንድን ዘሎ ምትሕብባር ንምዕባይ ዓሊሙ ዝካየድ ዓመታዊ መናውሮ ምዃኑ ይግለጽ። እቲ ልምምድ ተመክሮ ንምልውዋጥ ናይ ምጥቃዕን ምክልኻልን ክእለት ንምምሕያሽ ሓበራዊ ስጉምትን ንምውሳድን ኣብ መንጎ ዘን ክልተ ሃገራት ዘሎ ስትራቴጂካዊ ሸርክነት ንምድልዳልን ተባሂሉ ከም ዝካየድ እውን ይሕበር። እቲ ዝተኻየደ ሓበራዊ ወተሃደራዊ ልምምድ ናብ ዝኾነት ሃገር ዘቕንዐ መልእኽቲ ከም ዘይብሉን ምስ ህልው ዓለም ለኻዊ ውጥረት ከም ዘይተተሓያዝን ሓደ በዓል ስልጣን ሩስያ ሓቢሩ። ፕሬዚደንት ማክሮን ኤሮጳ ኣብ ኣሜሪካ ተካይዶ ወፍሪ ከተቋርጾ ዊዑ። ፕሬዚደንት ፈረንሳ ኢማኑኤል ማክሮን ነቲ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ ናብ ኣሜሪካ ዝኣትዉ ፍርያት ኤሮጳ ዝሰልዖ ዘሎ ተወሳኺ ቀረጻት ግብረ መልሲ ንምሃብ ኩባንያታት ኤሮጳ ነቲ ኣብ ኣሜሪካ ክገብርኦ መዲቦንኦ ዘለዋ ዓበይቲ ወፍርታት ከቋርጾ ጸዊዑ። ማክሮን ነዚ ጻውዒት ዘቕረበ ኣብቲ ምስ ወከልቲ ኢንዱስትሪ ፈረንሳ ዘካየዶ ኣኼባ ኮይኑ ምስ ዋሽንግተን ኣብ ሓደ መሰማምዒ ነጥቢ ክሳብ ዘይተበጽሐ ኩሎም ኣብ ኣሜሪካ ክካየዱ ዝተወጠኑ ወፍርታት ኤሮጳ ክቋረጹ ከም ዘለዎም ኣገንዚቡ። ኣብ ኣሜሪካ ናይ ቢልዮናት ዶላራት ወፍሪ ክካየድ ወጢኖም ዘለዉ ኣብ ፈረንሳ ዝመደበሮም ናይ ባሕት ኩባንያታት ነቲ ማክሮን ዘቕረቦ ሓሳብ ኣመልኪቶም ዝኾነ መልሲ ኣይሃቡን ዘለዉ። ማክሮን ኣብ ኣሜሪካ ወፍሪ ከይግበር ምእጋድ እወታዊ ውፅኢታት ክህልዎ ብምጥቃስ ኤሮጳ ንስጉምትታት ትራምፕ ዝመጣጠን ግብረ መልሲ ክትህበሉ ከም ዘለዋ ኣተሓሳሲቡ። እምበኣርከስ ክቡራት ተኸታተልቲ መደብና ራድዮ ሰረት ንሎማዓንቲ ሒዝናዮም ዝመጸና ሓፈሻዊ ዕለታዊ ዜናታት እዚኣቶም መስሉ ነይሮም። ክሳብ መጨረሻ ዝተኸታተልኩምና እናመስገና ሰሰናይ ንምንየልኩም። ሼር፣ ላይክ፣ ኮመንት፣ ሳብስክራይብ ብምግባር ኣተባብዑና።